دیگه ما فعلا قریه زرتله هستیم. باش ببینیم که موتر کش می‌کنه. ببینید که فضای زمستان زرتله چی رقم است. خب دوستا و عزیزای خوب، بیننده رسانه بیسود، ما در ادامه سفر همیتو آمدیم. از ولسوالی مرکز قرار بود که از همی راهی که میانبر بود همیشه ما رفتیم، قرار بود که بریم طرف د او جلگتا شویم. خصوصا قصد داشتیم در طرف قریه‌جات چولی، خب در قریه نازک، نازک پایین قصد داشتیم بریم، ولی به قول یکی از اهالی قریه نازک پایین، همو یکی از دوستای هاشم احمدی که از استرالیا بر از ما گفته بودن که برو یک دفعه همونجا یک گزارش داشته باش. اما آمدیم دیگه، متاسفانه که راه بند است، راه بند است. تا همی ساحه هم پاک نشده، فقط موتر همی قسم آمده بود دیگه. سرک عمومی اونو رقم رفته، از اونجا او طرف رفته، یعنی که فقط پلنکوج آمده از راه، پلنکوج آمده دیگه، کدام موتری نمانده دیگه. این نمی‌بینیم مو، این بنده بند رفته که معلومه که در کجا مره. اصلا نمی‌دونیم که سون کدام قریه مره دیگه. همیتو حیران ماندیم که سون کدام قریه مره. دیگه همینجی که آمدیم، چون روز جمعه است، صدای خواندن ملا هم از منبر بلند است. دیگه بازم از فعلا در قریه زردتله هستیم. دیگه بعد شما یک گزارش می‌گیریم، یک ویدیو می‌گیریم از همین چهار طرف. بازم از این چهار طرف بلده شما یک ویدیو می‌گیریم، ببینید که فضای زمستان زردتله چی رقم. بصیره دختر چوپانی که بود، این از این ساحه اون اونجا گزارش گرفته بودیم. دیگه ما فعلا قریه زردتله هستیم. باش ببینیم که موتر کش منه. دیگه مو همی تو موتر بین برف، موتر افسوس که یک موتر خوبتر مو بود، دیگه کش موتر بیمو. دیگه بسیار در دامن زده راییم که چی میشه. او لخشی. بند مان. بریک تیلا کو. برو. برو. بیا. بیا، بیا. پاس میره، پیش برو. بیا. یکم خود سر نه دیگه نمیشه. آره، بیگر، بیگر. شیوا بیگر، کوچ راستی. نه، نه، کوچ شیوا بیگر. کوچ شیوا بیگر، پس کی بیا. از اینو؟ کوچ آره، پس کی بیا. صبر دیگه. تیلا کو، یکم از پیش تیلا کو. نه، نه، از پیش پشت سر تیلا کو. پشت سر بیا، پشت سر، پشت سر، پشت سر. نشد؟ نه، نه. نشد. برو. وای، دور شد. نشد. نه. دیده. نه، تو دلک میدیم، خب پشت سر برو. نه، هیچ تکان نموخوره. هنوز چقور کده موره. برو، نشد. نمیشه، نمیشه. بیا. نمیشه، کت خو راست بگیر، دیگه رو نداره. نشد دیگه، نشد. اینه بگم خانه تو چطور؟ آقای احمدی، آمدیم دیگه، رازی اوسو نبود دیگه. اینجی بچه ها پرسان کردم از گل بچه ها. شما از کم قریه؟ از قلعه میر. قلعه میر؟ قلعه میر زیه؟ کلگیش مربوط زردتله نمیشه؟ نه. زردتله کدامه؟ خا، خا. دیگه اینجی بچه ها پرسان کردم، یا از قلعه میره. بعد دیگه رو بنده دیگه. موی اینا سرک فرعی بدر سونکسون دیگه موره، اگر نه چند بستم که شد کش مکد دیگه. اونو اولی رو که مینگری، او نازک بلنه دیگه. نازک تا اینه مگه خیلی پایینه دیگه. اونو رقم دیگه، یعنی این می اولی که این دور روی بند معلوم موشه دیگه. یک نیم ساعت دایی بریم دیگه، در نازک تا اینه اونو تقریبا در 3 ساعت، 4 ساعت مگه می‌رسی دیگه. دیگه این تو نمی‌دونم دیگه، با خدای این ویدیو هم که می‌گیرم. آی، موتر خید نمادم، ما اینجا پیاده آمادم، اینه تا اینجا تا گیر ازی بچه ها ره. خب دوستا و عزیزای خوب رسانه بیسود، ما آمدم، قرار بود که اوی از اینجا قرار بود که بریم پایین شویم، طرف از ولسوالی مرکز بهسود آمدیم، قرار بود بریم طرف تگاو تا شیم دیگه. دیگه راه کاملا بسته بود، تا اینجا راه بود که فقط پلنکوج آمده بودم. مو در جای تایر شی کرولا را آوردیم، کشم نکد دیگه، کرولا همی ساحه مند دیگه. مو ناگزیر که پس بریم دیگه. در این حال باز همین خیلی یک آب و هوای خوب داره، یک فضای خوب داره دیگه. این طرف هم قریه چی است، زرتله است و این پشت سرم قریه‌جات دیگه است که در اینجی مردم زندگی مونه دیگه، زندگی زمستانی است. خواستیم یک تصویر بسیار قشنگ از اینجا داشته باشیم. کسایی که از اینجا خاطره دارید، رفتید دیدید دیگه. اونو قریه نازک بلنه در قسمت بالاست دیگه. او قریه آخر که ده او طرف دریا معلوم میشه، این ده او بیخ کو، اونو آودره است، او بیخی ده او طرف تگاو است دیگه. تا اینی ساحه را آمدیم، متاسفانه از او سو رفته نشد دیگه. بلده شما یک ویدیوی بسیار قشنگ از همی ساحه می‌گیریم دیگه. خودون شما هم ویدیوی قشنگ دنبال کن. نیست دیگه، معلوم نیست در ساحه شمو برف هست نیه. از پاغان تکری معلوم نیست چی خاطره دارید دیگه. فضا بسیار قشنگه. تشکر تا این دم بیننده بودید. منتظر ادامه گزارش باشید. باشید که موتر مو بور می‌تنی نمی‌تنی دیگه، یا مینجی ایله منی خودم بعد موری، چون کرولا کش نمنه دیگه. هیچ، در کل در مشکل هستیم دیگه بسیار زیاد دیگه. باش ببینیم چی میشه. تشکر. خب دوستای عزیز، دیگه تا اینمی ساحه را آمدیم، آخر نشد، موترم تا او سر بند بردیم که او بعد از یک سون دیگه ما رفت، یک سون یک جای دیگه. دیگه سرک اصلی نه، سرک اصلی کاملا ناپاک شده یا دیگه اصلا پاک نشده ای دیگه. ای سوی هیچ راه موتر هم نیه. ای سرک تنها خوبیش ایه که مستقیم ولسوالی مرکز ده تگاو اصلا نه و بار کل مردم از همی ساحه رفت آمد، اما پاک شده نیه دیگه. مو شیوا تا شده نتنیستیم دیگه. برای فعلا مجبور هستیم که از همینجا ناگزیر بدون کدام برنامه پس دور بخوریم، پس دور بخوریم بریم پس که طرف ولسوالی مرکز. بیار. همی بسه. ایلا کو دیگه. ایلا کو بیریگه. دیگه لالا جواب هستی. نوال کندلونک موتر موره. پشت سر، پیش روی، پیش روی، پیش روی. رسانه بهسود، رسانه مردم، از خود مردم، بلده مردم.